سلام دوستان، به قسمتی دیگر از مجموعه ویدئویی Bridge to Success یا پلی به سوی موفقیت که با هدف آشنایی مهاجران امروز و فردای کانادا با جنبه‌های متفاوت زندگی، کار و تحصیل در کانادا تهیه شده است، خوش آمدید. در این مجموعه من و سایر کارشناسان به بررسی نکات مهاجرت از ابعاد مختلف در کانادا خواهیم پرداخت. این مجموعه تلاش خواهد کرد پلی باشد ما بین شما و شرایط متفاوت بعد از مهاجرت تا زمینه موفقیت شما را پس از قدم گذاشتن به سرزمین جدید فراهم آورد. من خشایار سلطانی هستم. وظیفه من این است تا در این قسمت به تمام ابهامات شما در زمینه مراحل و مدارک لازم جهت اخذ گواهینامه رانندگی در استان آنتاریو کانادا پاسخ دهم. گفتنی است این مجموعه توسط سایت juyaonline.com نیازمندی های کانادا با همکاری متخصصین و صاحب نظران در زمینه های مختلف تهیه شده است. در ابتدا نظر شما را به فیلم کوتاهی جلب می نمایم. لطفاً توجه فرمایید. So you live in Ontario and you want to get a driver's license. Maybe you've already heard about Ontario's graduated licensing system. To earn your full driver's license, you need to progress successfully through two learner levels to get your full G license. First is G1, and to get it you have to be at least 16 years old and medically fit. You need to pass vision and knowledge tests on the rules of the road and traffic signs. The G1 license allows you to start learning to drive, but with several driving conditions attached. Next is G2. To enter G2, you'll need to pass the G1 road test. The G2 license allows you to continue to improve your driving skills. It has fewer conditions. To get your full G license and full driving privileges, you need to pass the G2 road test. But remember, for all drivers 21 and under, there is still a zero BAC, which is a zero blood alcohol concentration rule. Getting your driver's license takes some time. Graduated licensing has minimum and maximum times. Once you get your G1, it'll take you a minimum of 24 months to get your full G license, 20 months if you take an approved driver education course. You have a maximum limit of 5 years to finish or your current license will expire and you'll have to start all over again. To get started, you'll need a copy of the official Ministry of Transportation Driver's Handbook. This is the go-to guide for information on learning to drive, rules of the road, safe driving practices, and how to get your license. You can order it through the Service Ontario website, or you can buy it at any drive test center and some retail outlets. You can also visit the Ministry of Transportation's website for a copy and other useful information for new drivers. Before you get your G1 license, you must know the rules of the road and its signs. The handbook will prepare you for the G1 knowledge test. When you're ready, you can take the test at your local drive test examination center. Check the drive test website or a phone book for a location near you. The website will guide you through everything you need to bring to the test, which includes 2 pieces of acceptable ID and the fee. And if you wear glasses or contacts, remember to bring them with you because there is a vision test. They will also take your picture for your license. Once you've passed the knowledge and vision tests, you need to know about the G1 license driving conditions before you get behind the wheel. You always need to have an accompanying driver in the front seat beside you. They are the only other person allowed in the front seat with you while you drive. They must have a valid G license, at least 4 years of driving experience, and have a blood alcohol concentration of less than 0.05%. However, if they are 21 or under, they should have a zero BAC in case they need to drive. And everyone in your vehicle must wear a working seatbelt. 1 seatbelt per person. No sharing. And you must not drive between midnight and 5 a.m. or use the 400 series and other high-speed expressways, such as the QEW, Don Valley Parkway, the Gardiner Expressway, or the Conestoga Parkway, unless you're with a licensed driving instructor. Finally, there's one more really important graduated licensing condition in Ontario for new drivers. I could just tell you what it is, but it seems most people already know. I know that. It's zero BAC. Zero blood alcohol concentration. Nothing to drink. Of course, drugs are illegal for everyone. You must be completely unimpaired. That's right. No alcohol in your system at all. You must be completely sober. This condition not only keeps you alive and safe, it's also the law. It's strictly enforced and it applies to all drivers 21 and under, G1, G2, and full G licenses. If you're going to get your license and keep it, there's no other choice.
That's it for now, but be sure to check out the other videos in this series and find out more about life as a G1, G2, and full G driver. بسیاری از هموطنان تازه وارد ما به کانادا و مخصوصا ایالت آنتاریو نیاز به خرید خودرو برای انجام امور روزمره شون دارن. طبیعتا شما برای خرید خودرو نیاز به داشتن گواهی نامه رانندگی در کانادا و در ایالت آنتاریو رو دارید. اهمیت گواهی نامه رانندگی تنها به خرید خودرو و الزام شما برای این مورد ختم نمیشه. اهمیت گواهی نامه خودرو در کانادا از اونجایی مشخص میشه که شما بدونید مهمترین و معتبرترین آیدی امریکای شمالی رو در دست دارید، چرا که بر روی اون عکس شما، آدرس و تمامی مشخصات فردی شما درج شده است. اما درجه بندی گواهی نامه رانندگی در ایالت آنتاریو چگونه و چیست؟ درجه بندی گواهی نامه رانندگی در ایالت آنتاریو به 3 مرحله تقسیم میشه. مرحله اول دریافت گواهی نامه G1، مرحله دوم دریافت گواهی نامه G2 یا رود تست، و مرحله سوم که آخرین مرحله هست دریافت گواهی نامه G یا مجوز رانندگی شما در درون شهر و اتوبان‌های بیرون شهری و داخل شهری است. اما برای دریافت گواهینامه G1 شما چه مرحله‌ای رو و چه مواردی رو باید بگذرونید؟ گواهینامه G1 یا همون مرحله آیین‌نامه دارای 20 سوال آیین‌نامه و مقررات است و 20 سوال علائم رانندگی که در هر کدوم شما میتونید 4 غلط داشته باشید و اگر بیشتر باشه متاسفانه مردود خواهید شد و در هر جلسه مردودی شما میبایستی 10 دلار بابت دوباره امتحان دادن خودتون پرداخت بکنید. بعضی از هموطنان ما که زبان انگلیسی خوبی ندارن میبایستی از مترجم استفاده بکنن که هزینه مترجم هم چیزی بالغ بر 150 دلار می باشد که مترجمین مورد اعتماد و قبول سازمان حمل و نقل ترافیک تورنتو و یا ایالت آنتاریو باید باشن. برای آمادگی خودتون برای امتحان G1 یا نالج تست یا همون آیین‌نامه شما میتونید از کتاب آیین‌نامه و قوانین راهنمایی رانندگی که به زبان‌های فارسی و انگلیسی در سوپرمارکت‌های ایرانی هستند استفاده بکنید. توصیه من به شما در کنار این مطلب این هستش که از سایت‌هایی که برای آماده سازی شما در دسترستون میتونه قرار بگیره استفاده بکنید تا میزان شانس شما برای قبولی در همون بار اول بالا بره. In the first episode of this series on getting your Ontario driver's license, we checked out how to get your G1 license and looked at the restrictions that G1 drivers have. Now it's time to develop a plan that will get you some practical driving experience and encourage you to keep learning. To start, let's visit a driving instructor. Well, the idea of G1 is to have the new driver safely begin to get practical driving experience in order to keep learning and gain confidence. Ultimately, this will allow a new driver to continue on to the next level. For new drivers, it's often better to attend an approved driving school, but it's an individual choice. The Ministry of Transportation's website lists the schools offering approved beginner driver education courses. If you successfully complete an approved course with one of these schools, you can get a 4-month reduction in the minimum time you spend in G1. That's 8 months instead of 12. And you have 1 year to complete a beginner driver education course with an approved course provider. It's fine if a family member wants to teach you, but it's important to have someone teach you who's knowledgeable and a good teacher. Some new drivers are going to be more comfortable learning with a friend or family member. But remember, unless it's an approved course, you won't get a time reduction. Even taking beginner driver's education, you're still going to need lots of practice.
and a parent or whoever you practice with always needs to meet all the conditions of being an accompanying driver. But first, before driving at all, you need to sit down together and come up with a plan. A plan isn't as complicated as it might seem. You just need to create a general outline covering how you will learn and practice. It's about who's going to teach you, when, where, and how. This is a good time to review the important driving conditions placed on a G1 driver. Do you remember all five? Sure, zero BAC. Zero blood alcohol concentration. Everyone in the car has to have their own seatbelt. No driving after midnight. No driving at all between midnight and 5 a.m. Stay off the 400 series highways. And all high-speed expressways where the speed limit is over 80 clicks. An accompanying driver must have a valid G license, at least 4 years of driving experience, and have a blood alcohol concentration of less than 0.05%. Or a zero BAC if they are 21 and under, in case they need to take over the driving. Otherwise, they won't be much help keeping you out of trouble. Speaking of trouble, most young drivers obey the rules of the road and follow their license restrictions. For those who don't, the consequences for drivers are serious and get even tougher for repeat offenses. For instance, this G1 driver has made a mistake. His accompanying driver has a full Class G license, but in this case, there's a problem. The accompanying driver is required to have at least 4 years of driving experience, which is indicated on a license by four dots. This one doesn't have any, meaning he doesn't have the experience required to be an accompanying driver. So this in turn is bad news for the G1 driver. And even if it's his first infraction, his license will be suspended for 30 days. If he has any prior infractions, his license will be suspended for 90 days, and for a third, he'll lose it altogether and have to start by getting a G1 again. These suspension periods also apply to G1, G2 drivers who are convicted of an offense that carries 4 or more demerit points. These rules are designed to keep you and others on the road safe while you're learning. Now that you're getting ready for your G1 road test, be sure to view our next video in this series, where you'll learn more about the G1 road test and moving on to G2. بعد از قبولی در مرحله جیوان یا آیین‌نامه یا نالج تست، شما وارد مرحله بعد یعنی دریافت گواهینامه G2 خواهید شد. من تفاوت جیوان، G2 و جی لایسنس رو در پایان این مراحل براتون میگم که شما بدونید ما بین اینها چه تفاوت‌هایی هست. مرحله G2 یا همون راد تست مرحله است که شما بعد از قبولی در مرحله جیوان میبایستی برید و از آموزش بهره‌مند بشید. آموزش از طرف کسانی است که اینجا دارای لایسنس هستند و میبایستی شما رو آماده بکنن برای امتحان روب تست یا امتحان درون شهری. هزینه امتحان، هزینه آموزش شما برای هر ساعت چیزی معادل 30 تا 35 دلار هست که به صورت پرداخت نقدی به آموزش دهنده ها و مربیان پرداخت میشه. بسیاری از دوستان ایرانی تازه وارد گمان میبرند به خاطر اینکه در ایران رانندگی میکردن و سالیان سال از اتومبیل خودشون در ایران استفاده میکردن، نیاز آنچنانی به آموزش برای امتحان رود تست یا G2 ندارن. در حالی که توصیه ما به این دسته از دوستان اون هستش که حتما حداقل چیزی حدود 3 جلسه از این قضیه بهره‌مند بشن تا شانسشون برای قبولی بار اول و پایین اومدن هزینه های بعدی کاسته بشه. و در ثانی این آموزش به شما کمک میکنه از اشتباهات و از تصادفات و از دریافت جرائم احتمالی در آینده کاسته بشه، چرا که تمامی این موارد در آینده بیمه خودروی شما که بسیار هم برای تازه واردین میتونه گرون باشه کاسته بشه. این توصیه ایست که من و تمامی دوستان مربی رانندگی به شما میکنیم. بعد از اینکه شما قبول شدید در مرحله G2، البته من فراموش نکنم این نکته رو خدمتتون بگم، شما در صورتی که در هر مرحله از تست G2 یعنی امتحان درون شهری ناموفق باشید، برای جلسه بعد
ده روز فاصله میفته و شما مجبور هستید که $40 بابت امتحان بار بعد پرداخت بکنید. این در تمامی مراحل صدق میکنه. اما امتحان لایسنس جی یا فولی لایسنس برای افرادی است که یک سال حداقل از گواهینامه جی 2 و یا رود تستشون گذشته و مجبور هستند ظرف 5 سال از دریافت گواهینامه جی 2 سویچ بکنن و برن به سمت گواهینامه جی. گواهینامه جی چیه؟ گواهینامه جی به شما مجوز رانندگی در درون شهر رو که قبلا داشتید و علاوه بر اون مجوز رانندگی در اتوبان‌های درون شهری و بیرون شهری رو میده و قوانین خاص خودش و محدودیت‌های خاصی که در جی 2 هست در جی کمتر میشه که من به اونها هم در پیشتر که میریم بهش اشاره میکنم. هزینه امتحان لایسنس جی $75 برای هر بار هست که به صورت جدا شما باید از طریق آنلاین و یا پرداخت نقدی انجام بدید. برای امتحانات جی 2 و جی شما نیاز دارید که به صورت آنلاین و یا به صورت حضوری و یا تلفنی از مراکزی که مرتبط هستن برای گرفتن آزمایش لایسنس جی 2 و جی وقت بگیرید و پولتون رو پرداخت بکنید که به صورت نقدی کردیت کارت میتونه باشه. توصیه من به شما این هستش که بعد از گرفتن امتحان موفق شدن در امتحان جیوان بلافاصله در همون مرکز که هستید و یا مراکز دیگه میتونید برید و حضوری برای امتحان جی 2 اقدام بکنید و وقت رزرو بکنید، چرا که عموماً این زمانی که ما بین امتحان ها میفته چیزی هولوش 20 تا 25 روز هست و فراموش نکنید شما اگر هر مرحله یعنی در لایسنس جی 2 و در لایسنس جی ناموفق باشید ما میبایستی 10 روز فاصله بین امتحانی که دادید و ناموفق بودید تا امتحان بعدی قرار بگیره و زودتر از اون شما نمیتونید امتحان بدید. پس فراموش نکنید 10 روز فاصله ما بین اینا باید باشه. حالا میرسیم به اون بخشی که شما باید برید و در یکی از مراکزی که برای ثبت نام هستش در سطح تورنتو و در سطح تورنتو و چیزی حدود 7 یا 8 مرکز هست اقدام بکنین برای دریافت گواهینامه جیوان. گواهینامه جیوان رو زمانی که هر فرد تازه واردی بخواد بره به قولی تشکیل پرونده حالا به اصطلاح ما ایرانی‌ها بده باید چه کار بکنه؟
اولا این اقدام باید به صورت حضوری از سوی هر فرد باشه و کسی نمیتونه غیر از شما و خود اون فرد اقدام بکنه برای این کار. مدارکی که نیاز دارین شما ترجمه گواهینامه شما، گواهینامه ایرانیتون، خود گواهینامه، اصل گواهینامه و گذرنامه‌تونه. فراموش نکنید گواهینامه شما میبایستی اعتبار داشته باشه و اگر اعتبار نداره حتما قبل از خروج از ایران اون رو تمدیدش بکنید، چرا که در صورت نداشتن اعتبار و تاریخ انقضاش اگر سر رسیده باشه کسی برای شما نمیتونه ترجمهش بکنه و اون غیر قابل قبوله. ترجمه حتما باید در خاک کانادا انجام بشه. بسیاری از دوستان ما زمانی که از ایران میان اون رو در ایران ترجمه کردن و فکر میکنن که اون ترجمه‌ای که در ایران انجام شده براشون کافیه، در حالی که این نیست و ترجمه باید در خاک کانادا و از سوی مترجمین که مورد قبول وزارت حمل و نقل کانادا هستن انجام بشه. پس دوباره تکرار میکنم، ترجمه در خاک کانادا، گواهی نامه باید اعتبار داشته باشه زمانی که میای، اگر اعتبارش در حال تموم شدن حتما تمدیدش بکنی و با گذرنامه‌تون. این سه مورد رو با خودتون میبرید به یکی از این مراکز و اقدام به ثبت نام میکنید. برای امتحان جیوان شما نیاز به وقت قبلی ندارید. هزینه ترجمه شما چیزی بالغ بر 35 دلاره که در عرض یک روز انجام میشه، یعنی اگر صبح ببرید تا ظهر میگیرید و اگر بعد از ظهر ببرید تا فردا صبحش ترجمه گواهی نامه رو بهتون میدن که با اون و گواهی نامه و پاسپورتتون میرید اونجا و اقدام میکنید به یکی از همین مراکز که الان پشت سر منه، همونطوری که میبینید درایو تست سنتر هستش که این یکی از مراکزیه که ایرانی ها بسیار بهش مراجعه میکنن. برعکس مراحلی که در ایران ما طی می‌کنیم، مرحله آزمایش چشم یعنی ویژن تست به قول به انگلیسیش و تمامی مراحل در همون محل انجام میشه و شما نیازی به رفتن به دکتر و نمیدونم این چیزا ندارید. توصیه من به شما این هستش که زمانی مراجعه بکنید به مراکز درایو تست یا مرکز امتحان رانندگی که آمادگی کامل برای دادن امتحان جیوان یا نالج تست یا آیین‌نامه رو داشته باشید، برای اینکه از هزینه اضافی صرفه‌جویی بکنید، کم بکنید و با همون بار اول هم که برین خاطرتون باشه هیچ گونه وقت قبلی برای این نمیخواد. وارد میشین، مدارکتون رو میدید، در نوبت خودتون انتظار میکشید تا نوبتتون بشه، جلوی کانتر میرید، مدارکتون رو تحویل آفیسری که اونجا هست میدید. 125 دلار هزینه ثبت نام اولیه شما برای امتحان جیوان، صدور گواهی نامه و جی تو هست، یعنی عملا شما اون هزینه‌ای که باید برای امتحان جی تو یا رود تست هم بدید پیشاپیش پرداخت کردید. 125 دلار که یا به صورت نقدی و یا به صورت کردیت کارت هستش. This is the third video in our series on getting your Ontario driver's license. In this video, we're going to show you how to get your G2 license. Once you've had your G1 for at least 12 months, or 8 if you've completed an approved beginner driver's education course, you're probably going to begin feeling that you're ready for your G2 and that you'd like to shed some of those G1 driving conditions. First, you need to go online or call and book an appointment for your G1 road test at your local drive test examination center. Passing the G1 road test advances you to the G2 level, which has fewer conditions and gives you more independence as you keep developing your driving skills. In G2, you can also start getting some experience driving on 400 series highways and other high-speed expressways such as the QEW, the Don Valley Parkway, the Gardiner Expressway, or the Conestoga Parkway. On the day of your G1 road test appointment, you should arrive at the drive test center at least 30 minutes ahead of your scheduled test time. That will give you plenty of time to get checked in with your paperwork and get ready to start the test at your scheduled time. Once checked in, you should return to your car, and the first available examiner will meet you there for your test. No one else can accompany you for the actual test. It will just be you and the examiner.
For the test, bring a roadworthy vehicle to drive, two pieces of acceptable ID, and wear your glasses or contacts if you need them. Basically, on the G1 road test, the examiner puts drivers through the normal maneuvers they'll need in everyday driving. It'll involve starting off, backing up, driving along a street, navigating intersections, left and right turns, and parking, including on a slope. Examiners will check that these maneuvers are done safely, legally, and with confidence. Most people are pretty well prepared, but some of the more common problems are failing to yield the right of way, unsafe lane changes, speeding or going too slowly, failing to obey road signs or traffic signals. And of course, any loss of control, for example, jumping a curb while parking, would be a problem. There's a lot on the driver's plate when they first start driving, but if they've been conscientious about their training and value safety, they're usually fine. The examiners aren't looking to fail anyone. They just want to make sure new drivers are going to drive properly and aren't a danger to themselves or others. And the really great thing about all of this is, once you pass, you will have earned way more driving independence. In G2, you will no longer need an accompanying driver. You'll be able to drive on any road, at any time, though teen drivers still need to limit the number of teen passengers after midnight. The official driver's handbook has all the details. It's available on the Ministry of Transportation's website. G2 still has a zero blood alcohol concentration requirement, seatbelt condition, late night teen passenger limit, and escalating sanctions for drivers who break the rules. If new drivers are convicted of violating any of the graduated licensing conditions or any driving offense that results in 4 or more demerit points, the first offense is a license suspension for 30 days. That means no more driving. Second offense, 90 days. Third, the driver's license is taken away, and they will have to restart the graduated licensing program. Drivers can't stay with the G1 license forever. They have 5 years from the start of G1 to get their full G license, otherwise they'll have to start over. Now you should have a better idea of what to expect from the G1 road test. But remember, even once you're in G2, you're not quite done. You'll still need to get your full G. To find out more, check out our video, The G2 Road Test and Getting Your Full G License. جدیدن با توجه به افرادی که اومدن من میبینم گواهی نامه هایی در ایران صادر شده، گواهی نامه های بیوان که به صورت موقت هستن و بعد اینا به صورت دائم میشن در صورتی که خلافی نداشته باشن. خب زمانی که مترجم بخواد برای شما اینو ترجمه بکنه، مترجم مجبوره تمامی محتویات روی گواهی نامه و پشت گواهی نامه رو ترجمه بکنه، مسئولیت داره در قبال مسئله ترجمه. توصیه‌ای که من دارم این هستش، کسانی که گواهی نامه بیوان رو دارن بایستی قبل از اومدن آخرین عدم خلافی خودشون رو از مراکزی که در ایران هستش بگیرن، اگر تونستن ضرری نداره ترجمه رسمی بکنن، اگر لازم شد اینجا هم ترجمه بکنن ترجمه میکنن، ترجمه رسمیشو به همراه اصلش با خودشون داشته باشن. فراموش نکنید هر مدرکی که شما نیاز دارید اینجا دوباره ترجمهش بکنید، نیاز به اصل اون داریم. بعضی از دوستان حتی ما دیدیم که گواهی نامه ایرانی خودشون رو عکس یا المسن یا به صورت کپی میارن، اصلا نمیتونیم اینجا اون رو ترجمه بکنیم. و زمانی که شما میرید، درسته که در این مراکز تست خط فارسی رو نمیتونن بخونن، ولی اصل گواهی نامه ترجمهش و پاسپورت شما رو در مرحله اول که میخواین ثبت نام بکنین نیاز دارن. و من به شما توصیه میکنم حتما اصل مدارک خودتون رو با مدت زمان، تاکید میکنم با مدت زمان مطلوب، همراه خودتون داشته باشید. بسیاری از دوستان ما میان اینجا دیر اقدام میکنن، اعتبار گواهی نامهشون تموم شده و یا عکس میارن مترجم نمیتونه بپذیره، و یا گواهی نامه بیوان رو میارن چون اون عدم خلافی رو ندارن، زمانی که ترجمه میشه و میان در این مراکز برای ثبت نام، اون از شما میپرسن که افسر مربوطه از شما میپرسه من کجا بدونم شما در کشور خودت خلاف نداشتی. اینه که اون عدم خلافی رو به همراه ترجمه رسمیش به همراه داشته باشید. حالا اگر نیاز شد اینجا هم میتونید ترجمه بکنید، هزینه بالایی نداره. اینها همه برای جلوگیری از اتلاف وقت و هزینه های بی ربط زمانی و
مادی است که شما ما در آینده متحمل میشید. بسیاری از دوستان از ما میپرسن که فرق گواهینامه جیوان با جی تو و یا فرق گواهینامه جی تو با جی چیه؟ گواهینامه جیوان از نظر قانون حمل و نقل و یا اداره راهنمایی رانندگی ایالت آنتاریو و سایر ایالت‌ها، حالا من دقیقا نمیدونم ولی احتمالا همینا باید باشه، مشترکن، 4-5 تا مورد داره. اولا دارنده گواهینامه جیوان میتونه رانندگی بکنه، اما میبایستی در کنار خودش، در کنار صندلی جلو، در کنار راننده یک نفر که دارای گواهینامه جی و 4 سال سابقه رانندگی در ایالت آنتاریو و در کانادا هست داشته باشه. پس فراموش نکنیم دارنده گواهینامه جیوان هم میتونه رانندگی بکنه، اما با رعایت این اصول: 1. رانندهی که در کنارش میشینه دارای 4 سال تجربه با گواهینامه جی لایسنس باشه. 2. میزان الکل مصرفی بدنش موجود در بدن راننده و کسی که کنارش نشسته میبایستی 0 باشه، هیچ گونه اثری از الکل نباید در بدنش باشه. تمامی افرادی که در ماشین نشستن، چه سرنشین جلو چه عقب، بایستی کمربند ایمنی بسته باشند. در غیر این صورت مسئولیت مستقیم افراد با راننده گواهینامه جیوان هست و جریمه خواهد شد. 4. رانندگان که در این سطح به اصطلاح گواهینامه هستن، یعنی جیوان هستن، ما بین ساعت 12:30 و 5 صبح نمیتونن در خیابون‌ها تردد بکنن. و 5. دارندگان این گواهینامه به هیچ وجه حق رانندگی در بزرگراه‌هایی که بالای 100 کیلومتر و خیابون‌هایی که بالای 80 کیلومتر هست رو ندارن، حتی اگر راننده‌ای که در کنارشون نشسته دارای تجربه لازم باشه. این افراد حق رانندگی در اونجا رو ندارن. اما گواهینامه جی تو چه محدودیت‌هایی داره؟ دارندگان این گواهینامه هم میبایستی میزان الکل موجود در بدنشون اگر پلیس زمانی متوقفشون بکنه باید 0 باشه. تمامی سرنشینانی که توی اتومبیل هستن میبایستی کمربند بسته باشن، باز هم راننده در گواهینامه جی تو مسئولیت داره. البته من اینو تو پرانتز بهتون بگم، تمامی افرادی که در ماشین هستن باید کمربند بسته باشن. فرقش با گواهینامه جی و جی تو این هستش که در گواهینامه جی اگر افراد بالای 16 سال کمربند نبسته باشن، مسئولیتش با خود فردیه که کمربند نبسته و پلیس اون رو جریمه میکنه، به راننده کاری نداره. اما در گواهینامه جی تو پلیس راننده رو جریمه میکنه. و افرادی که سن راننده منظورم هستش دارای گواهینامه جی تو است، اگر 19 سال و 6 ماه باشه، یعنی 6 ماهه اول 19 سالگی رو پس کرده باشه، پایین تر باشه ببخشید، فقط میتونن 1 نفر سرنشین در کنار خودشون ما بین ساعت 12 شب تا 5 صبح داشته باشن. ولی اگر راننده یا دارنده گواهینامه جی تو بالای این میزان سن باشه، یعنی 6 ماهه اول رو پاس کرده باشه، رد کرده باشه و وارد 6 ماهه دوم 19 سال و 7 ماه مثلا باشه، اون فرد میتونه با 3 سرنشین در کنار خودش و همسالان خودش، معذرت میخوام اینم تاکید میکنم، این 3 سرنشین و یا اون 1 سرنشین همسالان خودش، یعنی 19 سال اندی هستن، میتونه ما بین 12 شب تا 5 صبح در خیابون‌ها رانندگی بکنه. بسیاری از دوستان ما تصور غلطی که دارن این هستش که میگن آقا افرادی که دارای گواهینامه جی تو هستن نمیتونن در بزرگراه رانندگی بکنن. چرا؟ میتونن، اما توصیه ما این هستش که حتما با افرادی که دارای تجربه هستن رانندگی بکنن و برن توی خیابان اتوبان‌ها، به خاطر اینکه قوانین اتوبان در اینجا متفاوته. ورود به اتوبان، عوض کردن خطوط رانندگی و بیرون اومدن از اتوبان مراحلی داره که این رو شما زمانی که برای امتحان
جی لایسنس میخواید آماده بشید و برید، اون مربی بهتون آموزش خواهد داد و به شما خواهد گفت که چه تابلوهایی داره، چه مراحلی رو باید رعایت بکنی و دقتتون به چه چیزهایی باید باشه. قوانین رانندگی و تابلوها تا حدودی با کشور ما متفاوت هستن و لازم هستش که شما اون رو آموزش ببینید. تکرار میکنم، اهمیت این از اونجایی برای شما به وجود میاد که بدونید زمانی شما ماشین خریدید، گواهی نامه گرفتید و پشت ماشین نشستید، مسئولیت شما در قبال شهروندان، در قبال قانون و ماشین هایی که دارند با شما در یک مسیر رانندگی میکنن چیه؟ بسیاری از دوستان به علت ندونستن این موارد ماشین میخرن، گواهی نامه رو میگیرن، آموزش خوب ندیدن و وارد خیابون ها میشن و خدایی نکرده تصادف، جرائمی پیش میاد که رقم بیمه شما رو به صورت وحشتناکی بالا میبره و شما رو بد سابقه میکنه و حتی در بعضی اوقات دیده شده که شما رو به عنوان راننده خطرناک در سوابق بیمه نشون میده. اینم بهتون بگم، سیستم پلیس آنتاریو به صورت آنلاین در دسترس شرکت‌های بیمه هست. شما بلافاصله که جریمه بشید، تمامی شرکت‌های بیمه میتونن اطلاعات اون جرائمی که شما مرتکب شدید رو ببینن و بلافاصله با شما تماس میگیرن و در خصوص اینکه چرا این جریمه رو شدین و آیا اقدام کردین برای رفتن به دادگاه و تغییر نتیجه و یا پایین آوردن نتیجه به حجم بیمتون، حجم جریمتون اقدام کردید یا نه. اینو بهتون بگم، اطلاعات جرائم تا همیشه توی سابقه شما میمونه اما تأثیرش بر بیمه شما 6 سال هست و شما بسیار بسیار باید در گرفتن جریمه دقت بکنید و مواظب باشید که مرتکب خلاف و خطایی نشید که جریمه بشید، چرا که تأثیر مستقیم بلا فاصله روی بیمه شما داره و باعث میشه که شما از تخفیفاتی که سال بعد میتونین برای بیمه خودتون بهره‌مند بشید محروم بشید. برای سنین تینیجرها و زیر 21-22 ساله ها توصیه من این استش که بسیار بسیار دقت بکنن توی رانندگیشون. هزینه بیمه اونها بسیار بالاست، شرکت های بیمه اونها رو آدم هایی که بالفعل ریسک پذیری بالایی در رانندگی دارن میدونن. از سن 17 تا 24 سالگی جنسیت در تعیین بیمه این افراد مؤثره، دخترها پایین تره بیمه شون، پسرها بالاترن، ولی از سن 24 سالگی که به سن به قول معروف بلوغ فکری میرسه و دیگه اون شر و شوراشون کمتر میشه میاد پایین این حجم و بیمه باشون رقمای معقول تری میده. عموما این افراد زیر مجموعه پدر مادرهاشون میشن که هزینه بیمه کمتری بدن. اما یه نکته دیگه ایرم که من میخوام براتون توضیح بدم در خصوص بیمه خودروی شماست. من یه سری اطلاعات خلاصه‌ای به شما بدم، یک ذهنیت در خصوص بیمه داشته باشید. بیمه اینجا به صورت ماهانه پرداخت میشه برای ماشینتون، بستگی به نوع ماشینتون داره، سال ماشینتون داره، مقدار کیلومتری که اون ماشین کار کرده داره، حتی جالبه براتون شاید خنده دار باشه و حتی رنگ ماشینتون و چهار در بودن یا دو در بودن، هاچبک بودن یا ماشین معمولی بودنش داره. بعضی از ماشین ها ریسک بالایی دارن، بیمه ها رقم بالایی بهشون میدن. بعضی از ماشین ها ریسک پایین تری دارن، سیف تر هستن، امنیت بالاتری دارن، قیمت بیمه شون پایین تره. نکته بعدی و مهمترین نکته تو تعیین بیمه شما پستال کد و آدرس منزل شماست. بله، بعضی از مناطق توی تورنتو تعریفشون برای بیمه ها این استش که میگن ریسک پذیری بالایی داره. برای مثال منطقه برامتون فوق‌العاده هزینه بیمه بالایی داره به خاطر اینکه تصادفات نشون داده اونجا بالاست، آمار تصادفات بالاست. در بعضی مناطق دیگه باز گرون‌تره، ولی بعضی از مناطق مثل ریچموند هیل، مثل آرورا، مثل نیو مارکت هزینه بیمه‌شون پایین‌تره به خاطر اینکه تصادفات و آمار تصادفات اونجا از دید بیمه پایین‌تره. نحوه
خرید خودروی شما هم میتونه توی حجم بیمه‌تون تأثیر داشته باشه. اگر شما ماشینتون رو به صورت نقد خریده باشید، قطعاً هزینه بیمه‌تون پایین‌تره، به خاطر اینکه کل پول پرداخت کردین و مالکیت 100% خودرو مال شماست. اما اگر بیمه‌تون رو، معذرت می‌خوام، ماشینتون رو به صورت فایننس یا قسطی خریدید، قطعاً شما مجبورید همون چیزی که در ایران هم مرسومه، ماشین رو بیمه دو طرفه بکنی، یعنی هم شخص ثالث هم بدنه بکنی، که باز این هزینه بیمه‌تون رو بالا می‌بره. و اگر باز نوع ماشینی که دارید به صورت لیز هست، یعنی اجاره 5 ساله است که حالا بعد از اون 5 سال شما میتونید در مالکیتش تصمیم بگیرید که بخرید یا پس بدید، باز اون هم شرایط خودشو داره که گرونتر از فایننس میشه. و سوابق گواهینامه و بیمه قبل شما در آنتاریو و کانادا هستش. هر چقدر سابقه رانندگی شما و گواهینامه شما در ایالت آنتاریو و یا در کانادا بیشتر باشه و میزان پرداخت بیمتون بیشتر باشه، طبعاً در پایین آوردن هزینه بیمه شما تأثیر داره. پس توصیه من به شما این هستش که قبل از هر چیز خیلی با دقت رانندگی بکنید، خیلی مواظب باشید در طول رانندگی که دارید و سعی بکنید از گرفتن جریمه پرهیز بکنید با رعایت سرعت، امنیت و دقت به اطرافتون. این اطلاعاتی که من به شما دادم اطلاعات پایه است، اما شما میتونید در صورت داشتن هر گونه سوالی و هر گونه ابهامی به آدرس ایمیل seandriving62seandriving@gmail.com یا شماره تلفن مستقیم خود من 416-948-8887 تماس بگیرین و من در صورت داشتن آگاهی از پاسخ سوال شما مطمئن باشین که دریغ نخواهم کرد و بدون هیچ گونه دریغی پاسخ شما رو حتما خواهم داد. در پایان این صحبت ها جا داره که من از آقای شیرازی که مدیریت سایت جوی آنلاین رو دارن تشکر بکنم و به خاطر فرصتی که در تهیه این گزارش به من دادن و تونستم اطلاع رسانی به شما هموطنان عزیزم بکنم، ازشون سپاسگزاری بکنم. من در خدمت شما هستم. روزگار به کامتون باد. خداحافظ.